شکرانے تھوڑا ایک معیار ہے یار سرگو دیا لیں لکھ شکرانے ذات تیری دے میں کیویں شکار گزارا میں مسکین تیری مولا تیرے کرام ہزاراں بھول نہیں بندیاں اوڈی معاشر کوں جتھاں کم نہیں آنا یاراں سجنا سنگتیاں ساتھیاں سارے بولو یار سارے جتھاں کم نہیں آنا یار پر میں کوں ڈر نہیں روز حشر دا میں دیوار سی چوڑا اللہ یار اور حل کے اللہ کریے سرگو دیا لے ہو اللہ تو سارے میں سا جائے اللہ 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 تو صحیح بولو سارے بولو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اللہ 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 نبی سلطان دیتائی سونا قرآن دیتائی نبی سلطان دیتائی سونا قرآن دیتائی نبی سلطان دیتائی سونا قرآن دیتائی تیری بڑی مہربانی چانے مران دیتائی اللہ اللہ بڑی مہربان او سرگو دیا لے آؤ میں بشیر سالک قیامت تک سجدے کردر آواں اللہ دی اس نعمت شکریہ دا میرے کلو نہیں ہو سکتا او میرا کریم تے رحیم اللہ میں بشیر سالک
تیری اس نعمت دا شکریہ دا نہیں کر سکتا کس گل دا بابا رزق بھی آم دیتے دنیا تے نام دیتے رزق بھی آم دیتے دنیا تے نام دیتے رزق بھی آم دیتے دنیا تے نام دیتے رزق ونڈاون والا بارواں امام دیتے شاہ صاحب اس نعمت دا شکریہ میرے کو ادا نہیں ہو سکتا کس گل دا بابا رزق بھی آم دیتے دنیا تے نام دیتے رزق بھی آم دیتے دنیا تے نام دیتے رزق او نعمت عظما دنیا تے نام دیتے رزق ونڈاون والا بارواں امام دیتے حسن امیر دیتے سونا شبیر دیتے حسن امیر دیتے سونا شبیر دیتے حسن امیر دیتے سونا شبیر دیتے نعمتاں دی حد مک گئی غازی جی پیر دیتے اللہ